قدرتی لاٹھی۔ اے حضرت موسیٰ علیہ السلام دی مقدس لاٹھی ہے، جینکوں عصائے موسیٰ سݙیندن۔ ایندے ذریعے آپ دے ٻہوں سارے انہیں معجزات دا ظہور تھئے، جنہیں کوں قرآن مجید نے مختلف عنوانیں دے نال بار بار بیان کیتا۔ اس مقدس لاٹھی دی تاریخ ٻہوں قدیم ہے، جو اپݨے دامن وچ سینکڑوں تاریخی واقعات کوں سمیٹی ہوئی ہے، جیندے عبرت تے نصیحت دے ہزاراں نشانات ستاریں دی طرح جگمگاندے پئن، جیندے نال اہل نظر کوں بصیرت دی روشنی اور ہدایت دا نور ملدے۔ اے لاٹھی حضرت موسیٰ علیہ السلام دے قد برابر اور 10 ہتھ لمبی ہئی۔ ایندے سر تے ݙو شاخاں ہن، جو رات دے وقت مشعل دی طرح روشن تھی ویندیاں ہن۔ اے جنت دے درخت پیلھوں دی لکڑی کنے بݨائی ڳئی ہئی۔ اینکوں آدم علیہ السلام بہشت کنے اپݨے کٹھے چا یا گھن آیا۔ چنانچہ حضرت سید علی راہپوری علیہ الرحمت فرمیندن، وآدم معه أنزل العود والعصا لموسى من الآس النبات المكرم، وأوراق تين واليمين بمكة، وختم سليمان النبي المعظم۔ یعنی آدم علیہ السلام دے نال عود، خوشبودار لکڑی، حضرت موسیٰ علیہ السلام دا عصا جو عزت والی پیلھوں دی لکڑی دا ہا، انجیر دیاں پتیاں، حجر اسود جو مکہ معظمہ وچ ہے، نبی معظم سلیمان علیہ السلام دی انگوٹھی، اے پنج چیزاں جنت وچوں اتاریاں ڳن آدم علیہ السلام دے نال۔ حضرت آدم علیہ السلام دے بعد اے مقدس عصا حضرات انبیاء کرام علیہم الصلوٰۃ والسلام کوں یکے بعد دیگرے بطور میراث تے ملدا رہے۔ حتیٰ کہ شعیب علیہ السلام کوں جو ملے، جو قوم ادین دا نبی ہا۔ جب موسیٰ علیہ السلام مصر کنے ہجرت فرما تے مدین تشریف گھن ڳن، شعیب علیہ السلام نے اپݨی صاحبزادی حضرت بی بی صفورہ رضی اللہ تعالیٰ عنہا دے نال موسیٰ علیہ السلام دا نکاح فرمایا۔ 10 سال تک شعیب علیہ السلام دی خدمت رہ تے موسیٰ علیہ السلام ٻکریاں چریندے رہے۔ اس وقت شعیب علیہ السلام نے حکم خداوند دے مطابق آپ کوں اوہ عصا مقدس عطا فرمایا۔ پر جب آپ اپݨی زوجہ محترمہ کوں نال گھن تے مدین کوں مصر اپݨے وطن واسطے روانے تھئن، وادی مقدس مقام طویٰ وچ پہنچن تو اللہ تعالیٰ نے اپݨی تجلی دے نال آپ کوں سرفراز فرما تے منصب رسالت دے شرف دے نال سربلند فرمایا۔ اس وقت اللہ تبارک و تعالیٰ نے آپ دے نال جس طرح کلام فرمائیے، قرآن مجید نے اوکوں اس طرح بیان فرمایا۔ وما تلك بيمينك يا موسى؟ قال هي عصاي أتوكأ عليها وأهش بها على غنمي ولي فيها مآرب أخرى۔ اے موسیٰ، تیݙے سڄے ہتھ وچ کیا ہے؟ موسیٰ علیہ السلام نے عرض کیتی، میرا خالق مالک، اے میݙی لاٹھی ہے، میں تے ٹیک وی گھنداں اور ایندے نال اپݨے ٻکریں دے واسطے درختیں دے پتے لہینداں اور ایندے نال میݙے ٻئے کم وی نکل پوندن۔ مآرب اخریٰ، ٻئے کمیں دی تفسیر وچ حضرت علامہ ابو البرکات عبداللہ بن احمد نسوی علیہ الرحمت نے فرمایا، مثلاً اینکوں ہتھ وچ گھن تے ایندے سہارے تے ٹرداں، ایندے نال ڳالھیں باتیں کر تے دل کوں خوش کرینداں۔ ݙینہہ وچ ایندا درخت بݨ تے آپ تے سایہ کرݨ، رات وچ ایندے ݙونہیں شاخیں دا روشن تھی تے آپ کوں روشنی ݙیوݨ۔ ایندے نال دشمنیں، درندے، سانپیں، وچھوں کوں مارݨ، کھوہ کنے پاݨی بھرݨ دے وقت ایندا رسی بݨ ونڄݨ، جے ݙونہائیں شاخیں دا ݙول بݨ ونڄݨ، وقت ضرورت ایندا درخت بݨ تے حسب خواہش پھل ݙیوݨ، اینکوں زمین تے مارݨ دے نال اتھوں پاݨی نکل پووݨ، اے مآرب اخریٰ، یعنی اے ڈھیر سارے فائدے۔ حضرت موسیٰ علیہ السلام ہک مقدس لاٹھی دے نال مذکورہ کم کڈھدے رہے، مگر جب آپ فرعون دے دربار ہدایت فرماوݨ دی غرض نال تشریف گھن ڳئے، انہیں آپ کوں جادوگر آکھ تے جھٹلایا، تو ہݨ ایں عصا دے ذریعے وݙے وݙے معجزے دا ظہور شروع تھیا، جیندے وچ ترائے معجزات دا تذکرہ قرآن مجید وچ آئے۔ تو انشاءاللہ زندگی او ترائے معجزیں دے بارے کل پڑھسوں۔ دعا کرو اللہ تبارک و تعالیٰ سݨݨ تے سمجھݨ دی توفیق۔ یا اللہ۔ یا اللہ۔